صوبائی مشیر برائے اسپورٹس اینڈ یوتھ افیئرز میڈم مینا مجید کی تربت پریس کلب آمد۔ پریس کلب آمد پر تربت پریس کلب کے صدر حافظ صلاح الدین سلفی اور دیگر ممبران نے ان کا استقبال کیا۔ میڈم مینا مجید نے اس موقع پر مند زبیدہ جلال روڈ پر تعمیراتی مشینریز کو نذر آتش کرنے کی شدید الفاظ میں مذمت کی۔ انہوں نے اس سلسلے میں مزید کیا کہا، آئیے جانتے ہیں۔ مئے پریس کانفرنس ءِ مقصد ایش انت کہ من شما دو چیز بیان کنگ لوٹاں۔ یکے ایش انت کہ درستاں چہ پیسر من مذمت کناں۔ ہنی دو روچ ءَ چہ پیسر 12 تاریخ ءَ زبیدہ جلال کہ روڈ انت، اے روڈ کنیکٹ کنت انت تربت ءَ گوں تمپ گوما، گوں مند گوما، تمپ مند یک بلاہیں آبادی۔ او چنچو سالیں اے روڈ پرشت پروش شکار انت، اے ریپیئر نہ بی روڈ۔ او ہنی کہ ایشی ریپیئر کار اے حکومت ءَ شروع بیتا۔ ما 12 تاریخ ءَ دیت کہ ادا ڈمپر سوچگ بیتگاں اور اے کار داشتا و فورسفلی عوامی کہ منصوبہ ہستاں، اشاں کہ اے مردم، ہمے مردم کہ رکاوٹ آں، اے نہ لوٹاں کہ علاقہ ترقی بکنت۔ بچار روڈ یک علاقہ یے منی خیالا ترقی ضامنی۔ پرچا تئی کرا روڈ بی تو کاروبار بھی کت کنے، تو علاج واسطہ ہم یک جاگہے چہ دومی جاگہ شت کنے، تو تعلیم واسطہ بھی یک جاگہے چہ دومی جاگہ شت کنے۔ اے روڈ نہ بیگ وجہ شما گندگا ئے سوشل میڈیا ہر جاگہ ڈفرنٹ پلیٹ فارم آں، تئی جرگہ بہ باں، تئی ہر چوڑی گیدرنگی بھی اولی لوٹ اود علاقہ مردمانی روڈ۔ من گڑا گوشگ لوٹاں کہ روڈ کار کہ ما شروع کتا، اے ڈمپر سوچگ بیتگاں، گڑا ایشی نقصان کیا انت؟ ایشی نقصان عوام ءَ انت، ایشی نقصان مند عوام ءَ انت، تمپ عوام ءَ انت، تربت عوام ءَ انت۔ گڑا ایشی ہمینچو مذمت بہ بی او کہ سیکیورٹی کہ راہ ءَ رکاوٹ انت تو اے وڑیں کاراں دارگا انت تو ترقیاتی کاراں دارگ لوٹاں۔ ایشانی صرف مقصد ہمشی کہ ما علاقہ ءَ محرومیانی توکا، جس کہ اردو میں کہتے ہیں محرومیوں کی طرف دھکیلیں، علاقہ ءِ مردماں محروم بکنیں، ترقی ءَ چی بداریں۔ گڑا اے وڑیں مردمانی خلاف ءَ بایدیں عوام وتی آواز ءَ بلند بکن۔ اور ما صرف عوام ءَ ہمے گپ ءَ گوشگ لوٹاں کہ شما گوشے حکومت کار نہ کناں، نمائندہ کار نہ کناں۔ موجودہ حکومت ءِ ما گپ ءَ جناں، موجودہ نمائندہ ءِ گپ ءَ جناں کہ اے ما روڈ ءِ واسطہ چنچو تک دو کتگ، اے کار شروع بی، سی ایم صاحب وتی ویژن بیتا، علاقہ کہ نمائندہ ہستاں منی جند ءِ کہ ما کارا شروع بکناں، نی اتکن ڈمپر سوتکش ذمہ دار نی کئی۔ عوام انچو مارا گوشیتیں کہ نمائندہ ہم گوشی، ہرچ فورم ءَ کل کے گوشیتیں، اے مردماں ہم بگوشے، نی بس کنے مئے سرا بکپے، مئے ترقیاتی راہاں رکاوٹ مبے۔ کامن سینس گپے۔ تئی ترقیاتی راہ رکاوٹ مطلب چی؟ ترقیاتی کار مبی نا۔ ترقیاتی کار نہ بی، محرومی بی، فرسٹریشن بی، نفرت بی، اے سجی چیز جنم زیرنت نا۔ لہتے انچیں عناصر ہستاں لوٹاں کہ عوام ءِ ذہنان توکا ہمیشہ وتی حکومت ءِ خلافا، ریاست ءِ خلافا یک نفرتی بی۔ ترقیاتی کار بی، روڈ بی، پروجیکٹ بی، روزگار بی، تعلیم بی، ہیلتھ بی، اے سجی چیز کہ تئی برابر باں، آ چیا وتی حکومت ءِ یا وتی ریاست ءِ خلاف بی؟ اے سجی چیز کنٹریبیوٹ کناں یک چیزے خلاف کنگ واسطہ۔ ظاہر ہے ہمے گپ ہے۔ اے سیدھا ہی گپ ایشی ءَ یک عام مردمے بھی سمجھت کا۔ پیسر من چیزا گوشگ لوٹاں کہ تئی اسپورٹس، یوتھ افیئرز، کلچر اینڈ ٹورزم یک ڈپارٹمنٹ بیتگ۔ ہنی من کرا صرف sports and youth affairs, culture and tourism department منا گون نہیں۔ بلے ما انشاءاللہ ایشی واسطہ آوازی باں اودا کہ ہرچ کہ مئے کلیگ ءَ گون ایں ڈپارٹمنٹ کہ اسپیشلی کہ مئے میوزیم کیچ ءِ ایشی پدا لنک واسطہ گوں مئے میری پورٹ گوں ما یہ ہسٹوریکلی ایک بلاہیں امپورٹنس داریت۔ تو راست گوشت کہ جب تک ما وتی میوزیم ءَ یا بری اسٹرینتھن مہ کنیں، باقی سجی چیزانی چو شر ما رزلٹ نہیں۔ بلے تو اسپورٹ حوالے یک سوالے کو کہ مئے کہ گراؤنڈ ہستاں، مارا مطلب فلی اکوپڈ نہ ہاں۔ و ای حسابا نہ ہاں کہ گونڈ بھی برو لیب کت بکن، ما وت کہ وزٹ کو دو ماہ چہ پیسر ونی پدا اتکگاں۔ ما وت ای چیز آبزرو کتا اور منی پرائرٹی ہمیں بیتا کہ ما یا بری ایگزسٹنگ کہ مئے کرا ہرچی کہ وینیوز ہستاں، اسپورٹ کمپلیکسز ہستاں، مئے کرا گراؤنڈ ہستاں، فٹسال ہستاں، یا بری ہمشاں فلی فنکشنل بکنی۔ آئی چہ رند نی ما نوکیں پروجیکٹ بیاریں اسپورٹس ءَ چی ریلیٹڈ۔ مئے کہ پنجگور ایں، کیچ ایں یا کہ گوادر ایں، من کیچا تو بچار، کیچا یک وڑی اسٹیڈیم نیست کہ ما بوشی آئیڈیل، it's ideal stadium. مارا باز کار کنگ لوٹی، منی واسطہ باز چیلنجز آں کہ ما انچیں ڈپارٹمنٹ ءِ پورٹ فولیو رستہ کہ انفراسٹرکچر نیستی۔ انفارچونیٹلی چدو پیسر ہر کسا گون بیتا، فینسی پروگرامز بیتگاں، بلے ما کہ انفراسٹرکچر ءَ ٹینجیبل چیزاں چاریں، ایشانی سرا کسی توجہ نہ بیتا۔ منی واسطہ یک بلاہیں چیلنجے کہ ما یک ایگزسٹنگ وتی موجودہ کہ مئے کرا ہستاں، شما بہتر بکناں و پدا مزید نوکیں ما پروجیکٹس اینڈ اسکیم بیاریں پہ وتی یوتھ واسطہ۔ مئے بڑی چیزیں پائپ لائن ءَ۔ انشاءاللہ آؤکیں وقتا شما گندتے اور اے کار کہ مئے بوائز ماڈل اسکول کہ گراؤنڈ ہے، اے چنچو سالے بند بیتا، ما اتکگتاں وزٹ کتگا، یعنی کار پدا شروع ہے۔ انشاءاللہ ما ایشی کہ فالو اپ بار بار گراں کہ کار ما اوشتی اور ایشی ریلیز مسئلہ بیتا، ما کنائینتا، مزید اگہ وڑے مسئلہ چیزی بی ما ہمودا انشاءاللہ ما ایشی اودا ڈیلے شکار ما بی، ما پورے کوشش اوتیا کناں۔ مئے کہ ہرچی کہ پروجیکٹ آں، ما ترا ذکر کوشش کہ چہ علاوہ لہتی چیزاں تو ذکر نہ کتنی کنانے۔ ان پروسیس کجام مئے پروجیکٹ آں، یکی مئے ہمشی کہ یوتھ انڈومنٹ فنڈ ما لوٹیں کہ ما بیاریں۔ مک سیڈ منی یہ لہتی، انچو کہ مئے بلوچستان عوامی انڈومنٹ فنڈ یا سیڈ منی لہتی بینک آں یہ انٹرسٹ رسیتی، بلوچستان چنچو مریض علاج بے، کینسر وڑیں وبائی مرض علاج بے، کیوں آ رکھگا ہیں علاج اچی۔ ما لوٹیں کہ ہمے وڑی ما انڈومنٹ فنڈ دی بیاریں، youth endowment fund. Under this fund کہ مئے یوتھ ہر سیکٹر ءَ، چاہے آ تی میڈیا ءَ بہ بی، ایجوکیشن ءَ بہ بی، ہیلتھ ءَ بہ بی، اسپورٹس ءَ بہ بی، دگہ ڈنی یک جاگہے ءَ روگ لوٹی و ریپریزنٹیشن لوٹی، ما تھرو this fund وتی یوتھ ءَ سپورٹ بکنیں۔ من سمجھاں کہ تی پروگرام، تی ایکٹیویٹیز، تی انگیجمنٹ، تی ڈیبیٹ، تی ڈائیلاگ ضروری ہیں یوتھ گوما۔ بلے ایشی ساتھ ساتھ ٹینجیبل چیزیں بھی تر ضرورت ہے۔ تو آئی اپرچونیٹیز بدے، تو آئی آسانی سہولتانی واسطہ پیدا بکن۔ گڑا ما اے وڑیں لہتی پروجیکٹ ما ان پائپ لائن، انشاءاللہ مارا امید ہے کہ اپروو ہوا، جیسے کہ یوتھ انڈومنٹ فنڈ ما گپا جنگا، youth development centre, youth incubation centres, youth scholarship, youth department alignment with education, health, IT، اے سجے ڈپارٹمنٹ گوما یوتھ الائنمنٹ بی بی، یوتھ ڈپارٹمنٹ ہے کہ اے ڈپارٹمنٹ چی کنگا ہیں، جیسے کہ اسکالرشپ ہیں، تی بیف ہیں، تی ہیلتھ کارڈ، اشت کو یوتھ کارڈ بی بی، تی IT، incubation centres, لیپ ٹاپس، ٹیکنالوجی حوالے میں یوتھ چون یوتھ پوٹینشل ما یوٹیلائز کت کنیں۔ ہمیں وڑ میڈیا ہے بھی۔ گڑا بڈی مئے اے وڑی آئیڈیاز ان پائپ لائن، انشاءاللہ مارا امید ہے کہ سی ایم صاحب مارا سپورٹ کاؤں۔ مئے یوتھ توکا جنین بھی استاں، جنک بھی استاں، چہ ایشی چہ ہٹ بھی۔ انی میں یک چیزے شیئر کنگ لوٹاں کہ مئے انی 30,000 نوجوان کہ ما ٹرین کنے ڈنا راہ دے۔ اش تو کو زان چیزے جنین اپلائی کتا۔ آ روچی ما کو شتاں شی کرا می ڈیٹا گپت کہ مئے کرا چنچو مردم اپلائی کتا، شن تو کو جنین ما مان نیست۔ شمارا لگی کہ ما جنین نیمگا انچو نہ سوچاں یا ما نگلیکٹ کتگاں، اے وڑ نہیں۔ منی اولی سوال ہمیشہ کہ مئے کرا جنین اپلائی کتا، گڑا منا ایم ڈی ءَ گوشت کہ جنین نہ صرف اپلائی کتا، مردین چی گیشتر جنین کانفیڈنٹ بیتگاں، وتی انٹرویو ءَ اور ڈن ءَ روگ واسطہ تیار، مختلف آئین کہ مطلب پوٹینشل ہستاں، یک ہاسپٹیلٹی ءَ روگ لوٹی، کہ ہاسپٹل ءَ روگ لوٹی، یک مطلب مئے مختلف پروگرام آئی ما تک ماشا ڈنا دیم دیگا۔ ایشی چہ ہٹ کے منی جند وژنی کہ اسپیشلی کہ ایریاز ہم مئے کہ ڈیٹ پروڈکشن وجہ ما مشہور ہے پورے مکران، ایشی فیکٹریز ببن فار وومن، آ ما ڈیٹ پروڈکشن سی ای او باں، منیجر بباں، یا ردگ جنین بباں، یک روزگار ہے مئے یک سلسلہ شروع بی، ایشانی نیشنل اینڈ انٹرنیشنل لیول ءَ چین یا مارکیٹنگ چین ہے یا گوشاں آ ڈیولپ بی، سرا ما ای آئیڈیا ما ڈسکس ہم کتا، ای سرا کار ہم کنگا۔ چہ لہتی پروجیکٹ تی میگا پروجیکٹ تر وفاق چی مارت ضرورت ہے، او چی نہ زرے منصوبہ پدا آ کسانے لیول یا کت کنی، مئے کوشش ہمشی، مئے خواہش ہمشی کہ مزنیں لیول یا وڑی چیز ببا۔ مئے ادب ایں، مئے زبان ایں بلوچی، سرا کار ما بھی محسوس کتا، ما انچو مردم ادا نشتگیں، یا ای پوری کمرہ توکا من خیال یک دو چہ علاوہ بلوچی روانی گو مار کس منتنکا۔ وجہ چی؟ وجہ ہمشی کہ مئے اسکولنگ سسٹم توکا بلوچی زبان ایز اے سبجیکٹ نہ وانیت۔ جی۔ ہنچو کہ باقی سبجیکٹ ہستاں، باید بلوچی وانینگ بہ بی۔ اور تو بالکل راست گوشتا ہے، مارا بھی محسوس بی کہ مئے نوجوان اصل توکا بلوچی زبان، لینگویج تو گپ جنے یا دگہ چیزی، بلوچی ادب، لٹریچر آتا ایز اے سبجیکٹ تو وانی ہے تو گڑا زانے کہ بلوچی چنچو وسیع یک فیلڈ بنا۔